السلام عليكم، تحياتي الاخوة الكرام. تحصاو نهار اللي خرج هذا القميص تاع المنتخب الوطني للاحماء، خرج اول مرة للعلن واعلنت عليه شركة اديداس وقام بارتدائه عناصر المنتخب الوطني. تحصاو نهار اللي خرجوا لينا العياشه والمطبلاتيه من مملكة مراكش كي قالوا لنا وحنا الزليج كنديروه في دورات المياه والمراحيض والحمامات، حنا الزليج ما كنلبسوش، حنا كنديروه في الحمام. حنا في ذاك الوقت قلنا لهم OK bébé، ماشي مشكله، وانا حاسين باللي من التالي قلنا لهم فقسه ممتعة. ايا فاتت اليامات ولينا نشوفوهم يديروا في التريكاوات، في الصراول، حدث ولا حرج، ماشي مشكله، الى هنا كلش عادي. عندما شاهدنا تدشين ملعب الاخير لمملكه مراكش في الرباط، ملعب مولاهم عبد الله، شو الزليج وراهم دايرين في اماكن مقاعد البدلاء. تخيل اخي الكريم، للوهلة الاولى عندما تقوم بالدخول للملعب او حتى عندما تشاهد الصورة تظن انك لو ما تشوفش المدرجات، تشوف غير المكان هذاك، تقول بلي راك في حمام ولا راك في طواليت حشاك. وهذا كامل من واش؟ من العقدة الجزائريه. نهار كامل انت تتبع فيا واش ندير، هاي وصلت بك تبهدل في روحك. هذا normalement تسميه بحمام stadium ولا toilette stadium، واحدة من الزوج. تبهديله قسما بالله، ما فهمتش انا. اقعدوا اقعدوا نضحك. تحية.